اللہ پاک ءِ زبریں مہربانی۔ عن ابن عباس رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم فيما يروي عن ربه تبارك وتعالى قال: إن الله كتب الحسنات والسيئات ثم بين ذلك، فمن هم بحسنة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله عنده 10 حسنات إلى 700 ضعف إلى أضعاف كثيرة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله سيئة واحدة. رواه البخاري ومسلم في صحيحيهما بهذه الحروف. واجہ ابن عباس رضی اللہ عنہ گوشیت، دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، اللہ پاک گوشی، اللہ پاک ءَ نیکی و بدی نبشتہ کتگ انت و گوشتگ انت ئے گوں، ہر کس ءَ پکا نیکی نیت کت، پدا نیکی کت نہ کت، اللہ پہ آئی ءَ پورہیں نیکی ءَ نبشتہ کنت۔ و ہر کس ءَ نیت ءَ رند عمل ہم کت، اللہ آئی ءِ یکیں نیکی ءَ 10 برابر ءَ داں 700 نیکی کنت و انگت گیشتر دنت ئے۔ و ہر کس ءَ بدی ءِ نیت کت، پدا بدی نہ کت، پاکیں اللہ آئی ءَ نیکی کنت۔ و ہر کس ءَ بدی کت، آئی ءَ اللہ پاک یک بدی نبشتہ کنت۔ بخاری و مسلم ہمے لبز انت۔